السلام علیکم۔ اے کیا حال ہے؟ ٹھیک ہی ہے؟ اے ڳڑ کیویں ݙیندے پئے وے؟ 120 روپے۔ چٹا اے ݙوہیں سارے ہکا ریٹ ہے؟ او 110 ہے۔ اچھا، اے ککو دا بوتل کیویں ݙیندا پئیں؟ 100 روپے کلو ہے۔ 100 روپے کلو۔ ماشاءاللہ۔ چلو کمال، مہربانی سئیں، آتے ہیں۔ مہربانی۔ ختم کر کے دانتوں کو صاف، خوبصورت اور مضبوط بنانے کے لیے۔ دانت صاف کیا کریں، بچوں کو، گھر والوں کو۔ عادت ڈال لیں۔ دوستو، دانت صاف کریں گے آپ اپنی۔ فصل کیویں ݙیندا پئے استاد؟ 280 روپے۔ برادر، یہ میں نہیں کہتا، بڑے بڑے۔ مہربانی۔ او سی انہالے والا، سیالے والا، اے نہ ݙوجھے نہ۔ نصر پور، نصر پور۔ بس۔ پیلا پیکٹ ہوسی ہے گارنٹی دا۔ ڄم ڄما دا میرا ذمہ واری ہوسی، انہالے والے دا ذمہ واری ہوسی۔ استاد ہے۔ آپ کو نکلے سے صحیح۔ جی ہاں۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ ہے۔ اے ہک کݨ کیویں ݙیندے پئے؟ پچھا۔ کݨ 80 روپے۔ کݨ نہ ٹپو۔ یہ فوٹو ہے، ݙٹھی دے دے مخلوق۔ اچھا، چھ گرے۔ دودھ نہ تھا۔ دودھ۔ وہ تو صحیح ہے، لوڈ چلتا رہے گا خطروں کا۔